سرخط مهمترین خبرها. بازداشت یک پدپالکوونیک توجیک در رابطه با لطوکوبی سربازان. برای دروغ پراکنی از شهروندی محروم میکنند و مرگ مادری که 2 فرزندش از کانسر وفات دید. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید و نویدی بامدادی را تماشا دارید. امروز چهارشنبه 26 اپریل است. یک پدپالکوونیک توجیک را در رابطه با لطوکوبی سربازان دستگیر کردند. دادستانی کل تاجیکستان روز 25 اپریل گفت 19 لازوریف سرداری کمانداتورای یکم ورخ قسم نظامی وابسته به نیروهای مرزبانی کمیته دولتی امنیت ملی است. این واحد حربی مسئولیت نگهبانی مرز در حدود شهر کانبادام و شهر اسفرای ولایت سوغد را دارد. نمایندگان دادستانی او را به سوء استفاده مقام و برآمدن از حد وکالت خدمتی متهم کردند. موقع پدپالکوونیک و یا شخصان نزدیک به او معلوم نیست. گفتن نشده است که در لطوکوبی سربازان او چی نقش داشت. از آن پیش مقامات درباره بازداشت 5 نفر خبر داده آنها را به رفتار خلاف قانون و قاعده در ارتش گمانزد کردند. این خبرنامه از صحیفه دادستانی کل گم شد ولی دوباره با علاوه آن را نشر کردند. روز 24 اپریل نواری زدن سربازان از جانب اسکران بزرگسال‌تر در شبکه‌های اجتماعی نشر شد و موج واکنش‌ها را به بار آورد. بسیاری از کاربران شبکه‌های اجتماعی رفتار سربازان را نکوهش کرده خواهان مجازات آنها و فرماندهانشان شدند. به اطلاع رسمی حادثه ماه دکبر سال 2022 روی داده است. راهیلا شریپова یک ساکن دهه نیکنوت شهر پنجکند روز 24 اپریل در بیمارستان این شهر از عالم چشم پوشید و به گفته نزدیکان به پیش 2 فرزندش رفت. 10 روز قبل 2 فرزند این زن بعد خوردن کانسر و زهرآلود شده دیرتر فوتیدند. راهیلا شریپova همراه دختر 13 سالش روز 15 اپریل در حالت وزنین در شعبه ریانیماسیا بستری شده بود ولی طبیبان نتوانستند این مادر را نجات دهند. حالت دختر او همانا وزنین ارزیابی می شود. به گفته نزدیکانش این مادر تا دم مرگ از وفات 2 جگربندش خبر نداشت. حادثه روز 15 اپریل رخ داده 4 عضو یک عائله بعد خوردن کانسر و بادرین که با سرکه آماده شده بود در زادروز یکی از کودکان زهرآلود شدند. زهرآلود شدن کودکان از خوراک در تاجیکستان بارها اتفاق افتاده است. در آخر سال گذشته یک خانواده در ناحیه جبار رسولوی ولایت سوخت بعد از استعمال میوه و سبزیجات کنسرو شده زهرآلود شدند. در آن حادثه 2 نفر جان باختند. اتحادیه اروپا تا بهار سال 2024 محدودیت استفاده گاز را تمدید کرد. با این ترتیب کشورهای اتحادیه اروپا راضی شدند که تا بهار سال 2024 حجم گاز را باز 15% کمتر استفاده کنند. این قرار با مقصد کاهش وابستگی از گاز روسی قبول شده است. خیرمان بقازاده تفصیلات بیشتر دارد. В Старом Свете наступило резкое похолодание. Запасов, чтобы пережить зиму, не хватает. Чего ждать к рождественским праздникам? شهروند روسیه لینا باتانینا با همسرش دیتریخ جان یک شهروند افسری ساکن بروسل هستند. او به همسرش خبر تلویزیونی دولتی روسیه را نشان می‌دهد. هرچند تو را این خبر می‌خنداند ولی این چندان خوشحال کننده نیست. مردم را گمراه می‌کنند. وقتی معلوم شد که جنگ ضد اوکراین تا زمستان امسال ادامه میکند، نگرانی‌ها از سرنوشت اروپای غربی وابسته از گاز روسی بیشتر شد. ولی با وجود 20% کم کردن استفاده گاز وضع مساعد بود و طبیعت هم به این مساعدت کرد. زمستون امسال نرم و گرم بود. ما لباس گرم برزیاد یا کمپل و کورپای ایلوواگی نگرفتیم. نرخ برق در اروپا گرانتر شد ولی برای ساکنانی که پولش را دادن نتوانستند مقامات امتیاز دادند. شهرداری بروسل برق کوچه و خیابانها نظام گرمایدهی مکتب و مؤسسه های دولتی را کم کرد. در سیمخانه ها گرمی 19 درجه، در کارخانه های مثل این تا 18 درجه پایین آورده شد، در حوض های شناوری تا 27 درجه تغییر یافت. تایری دسکویتینایری تحلیلگر مسائل انرژی میگوید اروپا به حجم معمولی گاز روسی هم توانست زمستان را پشت سر کند. حکومت های اتحادیه اروپا از نروژ، آذربایجان و الجزایر منبع های دیگری گاز را جلب کردند. واردات گاز مایع از ایالات متحده آمریکا هم بیشتر شد.
شد. کاهش احتیاج چین به گاز مایع سال گذشته به اروپا یاری کرد. بعد طلبات چین به گاز از حساب گاز آمریکایی پر میشد، ولی آن از آمریکا به اروپا فرستاده شد. یعنی چین با یک راه به اروپا یاری کرد. مقامات اتحادیه اروپا میگویند استفاده گاز کمتر تنها راه حفظ گرمی در اروپا است. ما پیشنهاد کردیم استفاده گاز 15% کم کرده شود. کشورهای عضو از این هم بیشتر رفته تا 19% کم کردند. کارشناسان امیدوارند که سالهای نزدیک استحصال گاز مایع در جهان افزایش می‌یابد و برای عادی شدن نرخ انرژی و واردات آن به اروپا مساعدت می‌کند. اتحادیه اروپا اینچنین امیدوار است که تا 40% بیشتر افزایش دادن انرژی از منبع‌های آلترناتیوی تا سال 2030 به این حالت مساعدت خواهد کرد. думаи давлатии русия тарҳи нави қонун дар бораи шаҳрвандии федератсияи русияро қабул кард. дар тарҳи нав омадааст ки соҳибони шиносномаҳои русия барои рафторе ки ба амнияти миллӣ хатар эҷод мекунад, аз ҷумла дурӯғпароканӣ ва беобрӯсозии артиши русия аз шаҳрвандӣ маҳрум хоҳанд шуд. бино бар тартиби нав барои фирор аз артиш, беобрӯсозӣ ва паҳнсозии фейк дар бораи артиш ва сарбозони ихтиёрӣ, бетартибиҳои оммавии қонуншикании такрорӣ дар бораи гирдиҳамоиҳо, сарпечӣ аз артиш, риоя накардани қонунгузорӣ дар бораи агентҳои хориҷӣ шаҳрвандии муҳоҷиронро бекор мекунанд. касоне ки ба ин тартиб аз шаҳрвандӣ маҳрум мешаванд, наметавонанд то 3 сол дубора дархости шаҳрвандӣ бигиранд. дар конститутсияи русия омадааст, афроде ки дар ҳудуди русия таваллуд шуданд, наметавонанд аз ҳаққи шаҳрвандӣ маҳрум шаванд. تعداد زیادی از زادگان آسیای مرکزی از تاجیکستان و قرقیزستان و ازبکستان و قزاقستان در سالهای اخیر شهروندی روسیه را گرفتند. بخش یک روز تاریخ از مهمترین تحولات تاریخی برای امروز خبر می‌دهد. 26 апрели соли 1986 дар чархаи чоруми нерӯгоҳи барқи атомии Чернобил садамае рух дод, ки он бузургтарин фалокат дар тарихи энержии ҳастаӣ дониста мешавад. дар қатори даҳҳо ҳазор ихтиёриёну наҷотбахшон беш аз 6000 шаҳрванди Тоҷикистон дар бартарафсозии оқибатҳои садама иштирок карда, бисёри онҳо бар асари бемориҳои гуногун ҷон доданд. ҳукумати Иттиҳоди Шӯравӣ муддати зиёде ҳақиқати ин фалокатро пинҳон дошт. 26 апрели соли 2003 созишномаи миёни Тоҷикистон ва Русия ба иҷро даромад, ки пешгирӣ аз андозбандии дуҷониба ва фирор аз андозро пешбинӣ мекунад. ин санад дар доираи созишномаҳои фарогирӣ ҳамкориҳои миёни ду кишвар қабул шуд ва ба шаҳрвандони ду кишвар имкон дод, ки ба таври қонунӣ ва ошкор дар қаламрави ҳамдигар кору зиндагӣ кунанд. солҳои истиқлолият Русия макони асосии кору иқомати садҳо ҳазор шаҳрвандони Тоҷикистон гардид. 26 апрели соли 2020 Абдуфаттоҳ Ҳотамов, донишманди кимиёдони тоҷик ва бунёдгузори лицеи хусусии Ҳотам ПВ дар 69 солагӣ даргузашт. Ҳотамов бо таъсиси низоми мактаби миёнае маъруф шуд, ки шогирдонаш Тоҷикистонро дар сатҳи байналмилалӣ муаррифӣ мекунанд ва ба донишгоҳҳои хориҷӣ ба осонӣ пазируфта мешаванд. саҳми Абдуфаттоҳ Ҳотамов дар рушди соҳаи замонавиву пешрафтаи маорифи тоҷикро беҳамто вале айни замон ба таври сазовор қадрношуда меноманд. бонки миллӣ арзиши асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст. шумо барномаи навиди бомдодиро тамошо кардед. хабару гузоришҳои бештарро метавонед дар сомонаи мо бо нишони cw.ozodi.org пайдо намоед. то барномаи баъдӣ худо нигаҳбонатон.